سری۔ حضور علیہ الصلوۃ والسلام نا ذات گرامی نا بارہ ٹی اور حضور علیہ الصلوۃ والسلام نا اخلاق، حضور علیہ الصلوۃ والسلام نا سیرت نا بارہ ٹی اینو ننا دا مجلس محفل اٹ نن تولوکن۔ حضور علیہ الصلوۃ والسلام نا ذات گرامی دن کہ نم تینٹ ہم دا ہیت ءِ فرمائفیرے کہ ظلم اور جہالت نا انتہا اسک او زمانہ ٹی۔ بالکل۔ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا ہرا زمانہ ٹی ہرا وخت ٹی تشریف آوری مسک۔ اللہ تعالیٰ قرآن مجید ٹی حضور علیہ الصلوۃ والسلام ءِ ہرا لقب تے ہرا عطا فرمائفینے اور ہرا حیثیت ٹی کہ ارے اللہ تعالیٰ رسول پاک علیہ الصلوۃ والسلام ءِ دا زمین ٹی یا نن گناہگار تے کہ ہرا حیثیت ٹی مبعوث فرمائفینے۔ اللہ تعالیٰ تینا زیبا انگا قرآن مجید ٹی فرمائفک، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے محبوب، نن نے ہندن سٹی پٹی راہی کتنن، بلکہ نے تمام جہان تے کہ رحمت جوڑ کرین، راہی کرین۔ بے شک۔ تو کل آن بھلا رحمت حضور علیہ الصلوۃ والسلام نا دا کہ ذات رسول پاک علیہ الصلوۃ والسلام ہرا وخت دا زمین آ تشریف آوری حضور علیہ الصلوۃ والسلام نا مسک، جی۔ اور نن گناہگار تیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ہرا وخت ذات گرامی بسک، تو کل آن بھلا خزانہ، کل آن بھلا مہربانی، کل آن بھلا رحمت اور کل آن بھلا احسان و اکرام دا مس کہ حضور علیہ الصلوۃ والسلام نا ذریعہ ٹی نن رب ذوالجلال نا کہ ارے ننے معرفت اور شناسائی حاصل مسک۔ بالکل۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقیناً اگر متوکہ تو اینو لا الہ الا اللہ محمد رسول اللہ نن خواننگ کتونہ۔ بے شک۔ اور اللہ تعالیٰ نا ذات گرامی نا کہ ارے ننے علم متوکہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا اصل مقصد ہرا کہ اسک رب ذوالجلال نا، او دا اس کہ حضور علیہ الصلوۃ والسلام مبعوث مس۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا کل آن بھلا مقصد داعی الی اللہ، یعنی اللہ نا ہرا کہ کسر ءِ، یعنی دین نا کسر نا خڑک آ کہ ارے اتنگ مقصد اس۔ باقی اوڑان علاوہ حضور علیہ الصلوۃ والسلام اخس مہربان اور اخس کہ ارے مشفق، اخس رحیم، اخس کریم اس مومن تا زیہا، تمام مخلوقات آتا زیہا، او ننے قرآن مجید آن کہ ارے معلوم مریک۔ دن کہ رب ذوالجلال قرآن مجید ٹی حضور علیہ الصلوۃ والسلام نا اخلاق جمیلہ، یعنی حضور علیہ الصلوۃ والسلام نا عادات مبارکہ، حضور علیہ الصلوۃ والسلام نا صفات آک، اوفتے بیان کرسا رب ذوالجلال فرمائفے، وانک لعلی خلق عظیم، کہ اے محبوب، بے شک نی انتہا کمال نا کہ ارے نا، ہرا کہ عادات آکو، جواننگا عادات آکو، جواننگا افعال و کاریم آکو، اوفتا کہ ارے نی مالک اس۔ بالکل۔ تو دا رب ذوالجلال تینا قرآن مجید ٹی عطا فرمائفے۔ اور ہندن حضور علیہ الصلوۃ والسلام نا دا ہندنو مطلب سیرت نا ہندنو اسہ ٹاپک اسے، ہندنو اسہ موضوع اسے، اگر دانا زیہا نن گفتگو کین تو یقیناً نن کہ دا مجلس کم مرو، دن کہ نم فرمائفیرے پورا سمندر آک کرے سیاہی جوڑ مریر، درخت آک قلم جوڑ مریر، بالکل۔ تو ولدام کرے حضور علیہ الصلوۃ والسلام نا شان کرے پورا مننگ کپک۔ بے شک، صلی اللہ علیہ وسلم۔ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم تینا زند مبارک نا بارو اٹ انت فرمائفینے؟ حضور علیہ الصلوۃ والسلام دن کہ رب ذوالجلال قرآن مجید ٹی فرمائفے کہ اے محبوب، بے شک نی کہ ارے ہرا کہ بہترین انگا افعال او، جوان انگا کاریم کو، اوفتا کہ ارے نی مالک اس۔ دن کہ آیہ کریمہ وانک لعلی خلق عظیم، ہندن قرآن مجید اٹ علاوہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نا تینا فرمان ذیشان انت دا بارو ٹی حضور علیہ الصلوۃ والسلام فرمائفک، بعثت لاتمم مکارم الاخلاق، کہ اللہ تعالیٰ کنے دا خاطر راہی فرمائفینے، دا خاطر مبعوث فرمائفینے، دا خاطر کنا داڑے بعثت مسنے، کنا داڑے بننگ نا مقصد دادے کہ ای کہ ارے تمام ہرا کہ جواننگا افعال او، جواننگا کاریم او، اوفتے نما مونا پیش کیو۔ بالکل۔ اور حضور علیہ الصلوۃ والسلام او کاریم تے، جواننگا افعال تے، جواننگا ہیت تے، جواننگا کہ ارے نا عادات تے، جواننگا صفات تے، تمام مخلوقات تا مونا پیش ہم کرے۔ اور اونا گواہی کہ ارے اللہ تعالیٰ نا قرآن مجید عطا فرمائفک، دا حساب ٹی کہ رب ذوالجلال قرآن مجید ٹی فرمائفے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ اے بندغ، تحقیق یعنی بے شک نم کہ ارے کنا زیبا انگا محبوب علیہ الصلوۃ والسلام نا زندگی مبارک ٹی نم کہ اسہ نمونہ سے، بے شک۔ نم کہ اسہ قانون سے، اسہ کسوٹی سے، اسہ پیمانہ سے، یعنی زندگی ٹی نم انت کاریم کننگ خوارے تو اودے اربو کہ کنا زیبا انگا محبوب علیہ الصلوۃ والسلام ہرا طریقہ ٹی۔